توکي جو چيم ته مال جو گاهه ڪري آ، اڃا اتي بيٺو ته ڇا ٿو ڏسين؟ وڃ، وڃي گاهه ڪري آ. ڪيائين نه لڏو ۽ لٺ. ڪمدار، گاهه ڪري آيو آهيان. ها سائين گاهه ڪري آ. گاهه ڪري آهين سائين جهڙو اسان جي مٿان ٿورو ٿو ڪرين. ائين ڪر، رسي گاڏي ٿو هل. اهو پائيپ کڻي آ. نوٽ ڪڙڪ ٿو وٺي مهيني ۾ ڪڙڪ نوٽ. ڪمدار مان انسان آهيان ڪو جانور ناهيان جو سڄو ڏينهن گڏهن وانگر وتا لوڙيندو. هل هل. مٺل، ڇا ڳالهه آهي؟ ڇو ٿو روئين؟ بس سائڻ، خير آ. ڪا ڳالهه ضرور هوندي. ادا وڙهيو ٿي. نه سائڻ، ڪير به ناهي وڙهيو. هي ته قسمت جي مار آ، جيڪا ملندي ٿي رهي ۽ اسين غريب ساندا ٿا رهون. ان ۾ ڪنهن جو به ڏوهه ڪونهي. نه تنهنجي ڀاء جو. نه ڪنهن ٻئي جو. مٺل، مون کي خبر پئي آ ڪي تنهنجو ڀاء سخت بيمار آهي. ها سائڻ، مون ان ڪري ڀوتار کان ڪجهه پئسا گهريا هئا، پر ڀوتار. مٺل، مان توکي ڪيترو چڪر چيو آهي، توکي جنهن به شيء جي ضرورت پئي تون مون کي چوندو ڪر. مان تنهنجي سائڻ نه آهيان، مان تنهنجي دوست آهيان. تون مون کي وڻندو آهين. ائين نه چئو سائڻ، ڪوئي ٻڌي نه وٺي. مون کي انهن ڳالهين کان ڊپ ٿيندو آهي. سائڻ، مان تنهنجو نوڪر آهيان، مون کي نوڪر رهڻ ڏي. تون نوڪر نه، تون منهنجي دل جو راڻو آهين. مان تنهنجي نوڪري ڏيڻ چاهيان ٿي. مان تنهنجي ٻانهي ٿي تنهنجا ڏک درد پيئڻ چاهيان ٿي. نه سائڻ نه، ائين نه ٿو ٿي سگهي. ڪٿي مان مٽي هاڻڪو ماڻهو ۽ ڪٿي تون آڪاش جو تارو. منهنجو خيال دل مان ڪڍي ڇڏ. پنهنجو ميلاپ نٿو ٿي سگهي. مٺل!